پتا چونکہ میں کرا وقتی کے نوکی ادب میں گپا جنا ملائی دورہ سے بعد کے میں کرا عبدمی صدیہ سے بعد کے میں کرا نوزدمی صدیہ شاعری کہتے ہیں از کے گلکا نصیر محمد حسین انکائیں تو ادا نوکے سن باز میں کرا ڈیولپ بھی میں کرا افسانہ ہم کے میں کرا ناول ہم کھایا میں کرا نثری نظم کہتے ہیں میں کرا صلاحی دستوں کو اور آزاد نظمیں بڑے تجربہ ہم کا نغمہ تو یہ سکے زرکیزیں دورے خاص کر 1950 دہکا ادوما کے اومان کتاب میں کہہ رہا مولوی ندوی صاحب ہے کہ چابی یہ زمان اگر ریڈیو کہتے ٹی وی دورے تو یہ دورہ ادب شریں وڑی ہوتی معاشرہ ہے چاگرد رشونی کن تو چاگرد مسئلہ دیما کاری تو یہ زمانے کا ایک موومنٹ کہتے ہیں دنیا تو کا پروگریسو ادب آئی ہے اس کے ترقی پسند ادب ہم میں کہہ رہا ہم کہتے ہیں وجہ گلکا نصیر سرتی اسران دور دا انکا اسرام دور دا میں کہہ رہا شریں وڑیا تو یہ پروگریسو ادب ہم ایک رواجی شروع بھی چونکہ اردو ادب تو کا ہم 935 دیکھا سجاد ظہیری جی منشی پریم چند دے کریشن چندرے راجندر سنگھ بیدی رہی بڑی شخصیت ہم ادا چے ہمیشہ چے نبت چاہیشی ہے نقشہ چاہیشی اسران چے تو ہودا ہم شروع بھی بولے میں کرے کم رنترا کہتے ہیں تو یہ درہیں اگا ادب مجموع صورت میں بیچارے درہا زندے رشونیہ کرنا تو چاگردے رہے مسئلہ خاص کر اشتراکیت ہے کہ ہم کے سوشلزم موومنٹ ہے وشیارا ما دہکان ہو بزگر و شوانگ و ساربان و شانی جیڑا و جنجالا ہم سکیں مزنے کے ساسیہ دیما کارا تو شانی کتابان سر ہم بین لگ گی تو بعضی مردمی جیل و زندان کنگ ہم بائیں دورا اور بعضی نے ڈرانڈے کنگ با بعضی نے کتاب ہم ضبط کنگ با لیشن چھ باوجود یہ ادب دیما کہتے تو منزلی اوتر سرکن تو پدا یہ موومنٹ دیما کے کہتے پدا نو کے شرگدار کھائیں تو بعضی نشیاں سر ہیراد ہم گی کہ تحریک موومنٹ نہ باعد ادب مزوری چوکے لاتے نو کے کریٹیسزم کے کھایا کہ امریکہ تو کہ نیو کریٹیسزم 900 دہک کا شروع بھی آ رشین فارمولسٹ کا ہیں تو یہ پتہ کوشن کہ ایک شرکدارانی ایک طبقہ بھی اوشا کہ تحریک و جرز باعد ادب تو کا حصہ مزورا تو ادب وتی یک یعنی اوشا یک رائے وتی یہ ایک مشن ہے باعد ادگی تحریک و جرزانی بار جوڑ مبی اہم نقطہ تاریخی تو بیان کو شرف دارا اچو مجلس دی مروان نما علی چراغا ایک شعری نمگرو ہیں برچہ کے معلوم کے خوبصورت شاعری ہستے تو یہ موقع مناسبت ہم یہ شعر ہوش بکنے اور لازم شعر تو کا سرور اس وشی و شاد کامی ہے تو یہ بابتا ما علی چراغ نمگرو علی چراغ چھ مروش کرنے دیکھیے وجہ غزل دیوان عارضیں کہ آ گئی واب واب سرگواتا آ گئی واب واب سرگواتا بت کگاتے گلاب سرگواتا یوکی ساربان کندیلی یوکی ساربان کندیلی روک بھی بے صاف سرگواتا مرگا امبازتاں کدو اردیں مرگا امبازتاں کدو اردیں بوتگاں سخ عذاب سرگواتا مرچی دریا تی زلف قیدائیں مرچی دریا تی زلف قیدائیں مرچی مستن تیاب سرگواتا تی بدن چون نوشتگی شعری تی بدن چون نوشتگی شعری بوگائیں کتاب سرگواتا شفگواں میں نے ترانگاں کٹی شفگواں میں نے ترانگاں کٹی بس نکوٹنا تی داب سرگواتا او تی مجازانی نوت ساحلیں تی مجازانی نوت ساحلیں شنزم مسکیں شراب سرگواتا دو چراغانی نیام مرچی علی دو چراغانی نیام مرچی علی من ورا پیچ و تاب سرگواتا آ گئی واب واب سرگواتا بت کگاتے گلاب سرگواتا جی شرف دارا شعر بھی میوزک بھی تو لازم یہ ادب ایسا چانچہ انسانہ سرود ہوتی چونکہ مانگو کہ چوکی کی ودی بھی نمات کے لیلو گشی تو آچوک یہ سکون رسی یہ وش بھی واب کا بھی تو لازم یہ لاتین چیزیں فطرت اسلام میوزک بھی انو اللہ تعالی توصیف سطح عمد نعت گشم تو لازم یہ شاعری ہم پوئٹری ہیں یاد کرنا گیا والا قرات والا قرآن شریف وائن تو ایشان تو ایک سروری ہستے وشی ہستے شاد کامی ہستے کیا آئی تو ایک خوبصورتی لفظانی بیان ہستے تو لازم ادب خوبصورتی تو ادب سماج تو کا تخلیق میں بھی یا ادب جاگا مرسی آج سماج نفسیاتی اما شکار بھی
ناوشکاری اثر مند بھی اور سماجی دیکھیے بارے خرابی ہو جو کہ میں معاشرتوں کا آوڑے ادب تکلیف ہوگا نہیں چونکہ وہ بھی آوڑے ادبی ماحول نہیں تو ہمیں وجہ بعض نقص ہوگا بعض تکلیف دے آ گئے بھلے ارنم کا فنون لطیفہ یا عزم فن و ادب بیان بھی تو بعض زندگی مسئلے گیش گیوار بتو جی وجہ یوسف صاحب چونکہ ادب باب تک گب ہوگا سماج والا تو سماج تو کا لازم سماج دنیا تو کا قدرت ابچا قدرت نظام چا ای تو کا وشی ہست مہربانی ہست سکون قدرت وتی نظام یا اللہ تعالی نظام یا قدرت نظام تو کا یک وشی ہست تو اسے جانے بھی کہ ای وڑی سماج کیا تو کا برہندگی ہست دوستی ہست مہر ہست اواری ہست سورانی رسم و رواج پاؤں مرگانی بھی پاؤں مردمانی یجاگی پاؤں نو تو آ چیز مردمہ پرسکون کا مردمہ دھیما با نو ایک معاشرے تو کا نفسا نفسی ہے پریشانی ہے تو لازم آودہ ہر وڑے معاملہ خرابی پیدا ہوتا ہے تو پھر بات چیزی کو شیئر ہوتا یہ بالکل مروچین روچا مروچین زمانک کے چھلگ آئیں ایشی تا بالکل سماج پریشان ہے ہاں سماج وقت پریشان ہے مردمان پریشان مردمان اتی کلچرہ بے خیال کرتا چونکہ نو شما نشاندہی کو مطلب آرو سے وقتا وتی سیاد برا سمسایہ مخلوق جمع بو کات گویا کیادگرہ مطلب امدردی بو بجار صورت اتت آ یک بہترین نظام اتت اور آئی تا خوشحالی اتت ہمیں نظام اما کیا وقت تا نوجوانوں کا بروت اما بوتا گا ماں میں نظام ود دیستا کہ آئی تا بہتریتت آئی تا خوشحالیتت نونادا میر دوستی زیادہ تت یا کیادگرہ ہمدردیتت یا کہ بیمار بوت آئی بیماریاں شتنگو دا آلوال شکو آرو سے بو شادہ بجار صورت ہے یا کہ پھسے کاری یا کہ اتی چھوئے مطابقہ ذرے کاری دا تو ایشی تا مزن خوشحالیتت لیکن مروچے آ خوشحالی نے نفسا نفسی بالکل آ چیز مروچے من تو نہ گندگاؤں شاید ایک جائے ببیت نو مروچے اما خوشحالی نے اما امدردی نیست اور اما چیو شنتے رواداری اصل چیز رواداری نے نون ہمیں رمضان کے گوست نون دیما کلچر میں بلوچی کلچر منائے نگبو ازارانی کلچر بو اچھا نون اما فخر کنو تھی کلچر اسرا بھائی من چی کلچر ہے اما یکین روچا ما سال اسرا یک روچے میں ایک واز کٹے کنا یک پاگے بندن جی میں نے اس کو زندہ رکھا ہوا ہے یہ زندہ تو نہیں ماں باید اما وتی پس سپیرو کہ صدا سال شادہ اما چیز آئے گئے رواداری افو درگزر ٹھیک ہے آ وقت تا مطلب اگر دشمنی یہ چیزیں بوتا آئی تا مطلب اس پہ ریشے سردار ہے میر ہے معتبر ہے قدر بوتا آوان کیا آتا اما چیزیں فیصلے کنگ خاطرہ اما گپ ضرورت بوتا نون میں رمضان تہا بدلا گرک بوتا ہمیں بلوچستان ہے پشتون بیلٹ بلوچ بیلٹ بھائی ترہ دیگا ماں نرسی یہ کلچر من زندگا داشتا ہوں کہ من بے رمضان شریف تہا موتی بدلا دشمنی ابگری چاہے پٹھانے بلوچے یہ چیز بالکل یہ ہمیں رمضان تبوتا گا گوڑا عیدگاہ مانتا چھ بیت بعض جوان جی شرف دارا رازم یہ بڑے معاشرہ چاگردہ کہ ادب جاگہ مبی یا ادب ودی مبی تو ادبی ماحول و چاگرد مبی تو لازم ہمیں نفسا نفسی مادہ پرستی پر چکہ مادہ پرستی میٹرلزم تو بعض چیزیں نفسیاتی مسئلہ پیدا کام مردمان لالچ تا مردم وتی
براہندگی ختم کا رواداری ختم بھی مہر و دوستی ختم بھی تو مروچین شاگرد میں چا نفسا نفسی میں مریض آنے محلو نفسیاتی مریض چا جوڑ بتا پرچہ کہ ترا سکون نہ سکائیں ترا وشی و شادمائی نہ بوگائیں یا ادبی آوڑیں اثر نیستے ہیں یا فنون لطیفہ کے عید کے باہر ہستا ادب آوڑیں تخلیق نہ بوگائیں ڈرامہ جوڑ بوگا نہیں تھیٹر جوڑ بوگا نہیں تو ساز و زیمل میوزک کے اوالہ آوڑیں گروت بوگا نہیں تو لازم معاشرتوں کا پریشانی زیادہ بان تکلیف زیادہ پرچہ کہ انسان کا مادہ خوراک کا زندگی میں انسان ایک دماغ ہستے ہیں دماغ تو کا یہ سکون ہستے ہیں چونکہ مساری ہو کہ ادب تو منی وتی خیال ہے کہ ایک زندگی واسطہ انسانی واسطہ واب درجہ دا تو واب مکپے چار روچا شار شفت واب مکپے تو گنوک بے تو آتر ایک سکون دا تر ذہنی وشی دا تر شادمانی دا اتی اعزاز دا اما کے رائٹر شاعریں یا افسانہ نگارے یا قصہ گوئی تو آئیے قصہ گوئی آئیے سکون رسی آئیے کتارسز بھی اور شاعریں کتارسز بھی تو لازم گوشداروں کا وشی و شادمان رسی تو یہ ضرورت یہ انسان فطری ضرورت اور انسانہ کے ماں ساریہ کی قبضہ کہ میں بلوچی لوگ شاعر کے بیچارے امبائیں نازیں کے لیلویں ادھروں کے دیمات کا صفتیں یہ انسانی ضرورت بتگاں شو وقت تکلیف نہ ہوتا یہ ضرورت حسابہ تکلیف بتگاں پر شنی موضوعات چی بتا سماج بتا معاشرہ بتا اور کجاں وقت بتا جدائیں وقت بتا غم بتا وشی بتا شادکائیں بتا تمہارو چاہیے بڑے معاملات نہ ہو گئے سورانی آوڑیں رسم نیستا سماجی آوڑیں رسم نیستا تو لازم مردمانی تکلیف مردمانی ذہنی پریشانی زیادہ ہوگا تو لازم اسے حوالہ کارکنے ضرورت ہے وجہ علی چلے گا چونکہ ادب تخلیق نبوہ کے نقصان استا آگا ادب جوان تخلیق بھی اما ماحول کے میں ساری کے پیش زمان کا بتا کہ شعر کلاسیکل شاعران گوشتا مردم نشتگاں چائے ہوتا بلے ہما سکون کے درستہ مرچی آج سکون نہ رستا ضرور نہیں کہ طرح میٹریلی طرح سیر ہے آباد ہے تی وپس کے بوپ ہم بدل بتا تی سواری ہم بدل بتا ساری تو ساربانی بتا گئے یا بلے مرچی پرسکونی تو چہرائیں تو گا نگن دے یہ بابت چیز بچے جی سر ہمیچو گلوبلائزیشن دے مارو ہمیچو انسان ٹیکنیکل بھی ہمیچو سائنٹیفک نو کی ڈسکوریز کے بعد انسان چاہتی نیچرہ سندھی بہترہ تو ہم ابرم کے اصلی آئیے چے سندھام تو انسان بنیادہ بتا دیہاتی زندگی ہے یہ واضح تا کچھگی زندگی تو کچھگی زندگی ہے تو کا انسان سکون بتا تو وہ دا شہر بتا بابل بتا وہ دا چونکہ سورانی تو راس کو کورگ بتا ایک زمانہ گیا کورگار سالوں کا رزورتا دور بڑتا تو دا سر کو پسوت جنا کتا نازینا کتا سالوں کرا یہ جان شوشتا سرما کتا موضوع کتا مطلب آداب و سماج نزدیک بتا چچو نزدیک بتا سر پدا کہ وقت انسان تھی معاشرہ مٹ کو شہری زندگی یہ رسم ختم ہوتا سرگپ شو سوت شتا نازک شو صفت شو لیلو شو نو انسان ات کے شہرتوں کا تو یہ چیزاں چے سندھام بو تو وہ دا مٹیریلسٹک جوڑ بو آمبو مٹیریلسٹک آئیے لائف اسٹائل لیمیٹڈ بو آمبو تو ایک مشینی زندگی ہے تو کات کے مشینی زندگی تو انسان ظاہر ہے ڈپریشن نہیں مہامبا نفسیاتی مریض مہامبا تو یہ لمیٹڈ کا یہ وتی وڑے ایک مشین ہے جوڑ کا مشین کے جوڑ کا فیلنگز ختم با احساسات ختم با آما کے تی زندگی گوازن کے لائف اسٹائل ہے ہاں مٹ بھی چون یہ ادب ہوا اچھا احساس جمال ہے ہم نام ایک رائٹر یا گوشتا ہے احساس جمال سے کہ انسان را جمال دوست بھی خوبصورتی دوست بھی انو من طرح دو کلم بھی دو کلم یکی کمپنی ہے با یک ورڈ بلک کا بلے یکی خوبصورتی نے بھی یا مشان تو کو نوکتر بھی یکی کم کوانتر بھی تو اما نوکتری نظور کیا جلوہ ناکتر ہے حالانکہ دونوں نے خصوصیت یک نہ دو لیک کا دو یکی کمپنی ہے گا بائی نیچر انسان جمال پرستے نو ادبا جمالیات تارا بعض دے مارتا جمالیات تو کہ ادب ایک باہر رہی ہم جمالیاتی یا نصر ادب تو کا نو ادب ہمیں جمالیاتی ایسا کہ کارمرس کا تو شیت انٹرٹینمنٹ جوڑ بھی وشی جوڑ بھی مرگانی توارا کاری پولانی بوا درچ کو دارا کور و چمگا سار بارانی زیروں کا تو شوانگانی ڈئی کو ڈیروان جنانا تو دے پاو گیابانا روانہ شوانگی بے گئے وقت ہوتی پسا چاری نہیں تو سندانے پر لوگا روانے تو زیروں کے گشانے تو یہ زندگی سر حلاس بوتا میں کرا تو یہ زندگی کے شتا یہ ادب ہم شتا میں کرا
ये अदब के शुता मैं कह रहा तो मर्दम मतलब शे के परेशान हम हस्ते परेशान हस्ता तो तकलीफों इंसान हस्ते। अमिचो सर देमा रवान है अमिचो तरक्की बुआ ने साइंटिफिक तरक्की भी या के मशीनी या के टेक्निकल तो इंसान अमिचो देमा के रवान भी तो पुश्ता चे सदाम भी उतमाजिया चे वस्ता चे तो लाइफ गेश्तर नस कहते तो आइए तो का वशी कमबुआम जी बाज ये जवान बड़ा है मसला बाज जवान अहम नुक्ता लते बयान को लफ्जियाती वाला भी परेशानी भी नुमा अरे चिरागे शेर हम मुश्किल लोटें क्या ये गजली सिर्फ दरा लफ्जा जिंदा अमी बड़ा वश का क्या तो का तरन्नुम भी गाना सोत भी म्यूजिक भी इधर रस्म रिवाज इधर चीज़ खूबसूरत है इंसान जो मादा चीज़ इंसान को पुरसकू नका इंसान दिमागी हस्ते हैं जहन हस्ते हैं तो आइए असर अल्लामा बुद्दू का जी अलचरक भले वजह एक गजल शुबे वाज खिदमत अर्ज रहे कि शब के लुंजी शपास रपंत गुलाब हाँ शब की लुंजी शब के लुंजी शपास रपंत गुलाब पा कया रोक पा मिरंत गुलाब वाह वाह बस बस चम चेरा ही राहो किशकानी चम चेरम चम चेरन तिराहो किशकानी गाम गामा एदा अड़ंत गुलाब वाह वाह ओ वशबुआनी कमान सक के दिला वशबुआनी वशबुआनी कमान सक के दिला नुम जाना मना कुशंत गुलाब सर गिराना पहा से दीदारा बस बस सर गिराना पहा से दीदारा काया नजदीक बुन गिरंत गुलाब वह दिन ओशा तिलोंट कैफाना हाँ वह दिन ओशा तिलोंट कैफाना चो शराबा मना गिरंत गुलाब वाह माओ इस्ताले पैमा आगा वाह बस बस माओ इस्ताले पैमा आगा नेके वक्संतु ने त्रहंत गुलाब बस बस ओ तोती चम बस्तगा दे रे तो तोती चम बस्तगा दे रे नुती चम्मानी जोर बंत गुलाब वाह जंबरे पे में दर्द कूलेंजा जंबरे पे में दर्द कूलेंजा चो गिरो का दिला जनंत गुलाब बस बस ओ वह दे दरियाया मन बेचारा अली वह दे दरियाया मन बेचारा अली सरबेरा आपे सन सनत गुलाब वाह वाह बस बस ओ शब के लुंजी शपा सरपंत गुलाब बस बस पा खया रोक पा मेरंत गुलाब बस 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 मेहरबानी है बाज जवान बाज लूटन किस्में हाल बेगम बहुत मार मुना गुड़सरा लस मर्दमा तो चे दस बंदी कने वजह हमें मौजूद वाला समाज वाला हाँ समाज वाला ईशान हमें 10 बंदी को मर्दुमान हमेशा चौके अली चिराग चिराग साहब को के अम्मा मतलब आ होती चेवन आ तनिंगो आहिस्ता आहिस्ता आवान बेख्याल बयान बूता इदा तनु इदा वो परेशान बूते नौके नंबर एक दुनिया है रस तो अम्मा बायद अम्मा चीजें शोती बालगिना नुश्कतगन अम्मा आयरा बेख्याल मकनन अम्मा अम्मायरा टच कनन ठीक है ये लोग देखे ना बोले हमार दुनिया इधर नियामत बाज है जो क्या बोला शुमा कुछ जवाने गाड़ी बंगला फलाना फलाना ये हस्त लेकिन उठी आप छेवा बेख्याल मकनत गुड़ा ईशीता अम्मे कम से कम अम्मा इत्तेहाद और इत्तेफाक को कल्चर अम्मा जिंदादाश्त करना मैं पैगाम हमेशा बाजवान अलचराग तो गुरसरा गप्पी गुरसरा सर मंडी 10 बंदी से के मर्दों वादे लफ्जा का मोतरा नजदीक भी का अंग्रेज भी का लफ्जा कम हिल में और इल्म आर्चवर्ड भी शर रहे हवा मर्दमा के पेड़ा शौक है अब आयदे मैं कह रहा कि वो शौकदारों के मर्दमा अदब मुताले बिकना खासकर नोकी अदब के धीमा शुतगा चूँकि मैं कह रहा पारन अदब है डंडी अदब सक्का है दीम रूही कुता तो वायदे मर्दम हमायनी अदब गेश्तर बुआना बिकर तो ताकि मर्दम उतरा स्टैंडर्ड कुत बिकम मैं अदब है मोशन स्टैंडर्ड अदब है कि अस्ते आ इंटरनेशनल अदब है स्टैंडर्ड बेहत सर भी मैं अफसाना बिबा या मैं नावल बिबा मैं शायरी भी या कि मैं कह रहा ड्रामा बिबा या फिल्म बिबा मैं कह रहा तरीकी स्टैंडर्ड चीज़ अंगा नया मैं ज़ुबान हम भी मैं लिटरेचर हम भी दो ही जगह तरीकी